ڄاڃي ٻرڙا جا مشڪرا ٿئي، ڄاڃي ٻرڙا جا مشڪرا ٿئي، ڄاڃي ٻرڙا جا اهه. ڄاڃي ٻرڙا جا مشڪرا ٿئي، ڄاڃي ٻرڙا جا مشڪرا ٿئي، ڄاڃي ٻرڙا جا. الله جي نالي تي بابا ڪو 10 روپيا ڏئي ڇڏيو بابا، 10 روپيا الله جي نالي. اڙي ٽيڪل ماڻهو هوندي ڇا ٿي؟ باغن جو نتيجو بابا، باغ کنيا مينهن ۾ ٻڏي آ باغ را با ٽوٽ پيو، هاڻي پني سني قرض ته لاهيان ني بابا. 10 روپيا الله جي نالو، 10 روپيا. فقير هاڻي ٻارن به ڏاڍو تنگ ڪيو مونکي، 10 روپيا ڏي، 5 روپيا ڏي، کليا ڪونه هيا، ٻڌئي پئسا پيا آهن ٻڌا. جي. هاڻي هيئن ڪر، ٻارن کي به وٺي ٿو ڏيان شيء، بس هاڻي هي رلي ڏي ڀلا، ڪاڏي هٿ ڪجي، نئين رلي آ. بابا 10 روپيا ڏي تو الله جي نالي ڇڏ. رلي به ڏئي ڇڏ مونکي ڀلا پئسن جو. جي جا با. 10 جي چاچا. اچي ڏي 10. توکي با گهڻي جي؟ 10 جا. اهي به ڏيان ٿو. ڇڏ بابا، اسان مٿان وجهندا آهيون رات جو سيء ۾ ڦڪڙا ماڻهو. او لائي يار بيٺو ني. ها بابا. ها بابا. تون هن کان وٺي 10 وٺي اچ، مان ڏيانس ٿو 10، ٺيڪ آ؟ وڃ تون هن کان وٺي وڃ لائي يار کان 10 روپيا، مان ڏيانس ٿو، وڃ تون. الله گنج ڏيندو بابا. صاحب در تي بيٺو آ نه، اهو 500 روپيا لڳيا. اچ بابا 500 ڏي. ڇا جا 500؟ فقير کي ڏي چار. اڙي مان فقير کي چيم 10 روپيا وڃي وٺي ٿو، تون 500 وٺي ويو توکان. توهان لاء صاحب چئي 500. تو 500 وٺي ويو؟ ها. پر مان 10 چيان مان تي. مون کان 500 ٿي ويو. ويو ڪاڏي فقير؟ ويو هليو هاڻي الائي ڪاڏي ويو. اڙي ته يادارم وجهي ڇڏي، مان هن کي چيم غريب سمجهي ويو، مان هن کي چيم ته يار 10 وٺي ٿو وڃي 500 ڀول ماري ڇڏيو ته ڪاڏي ويو؟ ها دا ڇا استاد؟ ها دا ڇا ڪوٽو ٿي؟ فقير ڏٺئي تو رستي اچن پيو وڃي. ڪهڙو فقير؟ اڙي هن لائي يار مون کي چيو ته فقير هيئن ويو هليو. فقير؟ ها فقير ڪري آ ڏاڍي. ها. ها هن کي مان چيم ته وڃ هن کان 10 روپيا وٺو، فقير هن کان لائي يار کان هن وٽ 500 وٺي ويو اٿس هليو. تو فقير لاء ڏسيائين؟ ها فقير لاء ڏس مون کي. ها هاڻي ٿورو جيڪو آهي هتان جيڪو آهي ويندين ٿورو اڳتي ويندين ته ٽي روڊ هوندئي. ها. هڪ روڊ ٽپي ٻيو روڊ ٽپي ٽيون روڊ ٽپندين ته ٽي ناليون ايندئي. وري ناليون؟ ها هڪ نالي ٽپي ٻي نالي ٽپي ٻي نالي ٽپي ٽي نالي ٽپندين ته اڳيون ٽي درياء ايندئي. ٽي درياء ٽپندين پوء جيڪو آهي انهن درياهن مان ٽي واهه نڪرندئي. هڪ واهه ٽپي ٻيو واهه ٽپي ٽيون واهه ٽپندين ته انهي مان ٽي شاخون نڪرندئي واهه مان. اڙي مان شاخون نه ٻڌو نه فقير جي ڳالهه ٿو ٻڌايان. يار ڏسيائين ته اٿو توکي تڪڙ ڇا جي آ؟ ڍول پئسا ٿا وڃن. هو لائي يار وچ پٽي نه مونکي. ٻڌي شاخون نڪرندئي، هڪ شاخ ٽپي ٻي شاخ ٽپي ٽين شاخ ٽپندين ته انهي مان ٽي واٽر نڪرندئي. انهن واٽر جيڪو آهي ڇا آهي ڏسيائين ته اٿو. ٻڌاء ايڏي جلدي ڪري ني. انهن ۾ واٽر جيڪو آهي هڪڙو واٽر ٽپي ٻيو واٽر ٽپي ٽيون واٽر ٽپندين ته هڪڙا ٽي جيڪو آهي اي نڪرندئي، ڇا ته نالو يار مان کان به وساري ڇڏي، ايڏي تڪڙ ٿي يار توکي ته. 500 منهنجا ٿا وڃن تنهنجا ٿا وڃن. ٽي انهن مان رستا نڪرندئي. ها. ٻڌي هڪڙو رستو ٽپي ٻيو رستو ٽپي ٽيون رستو ٽپندين ته ٽي ڪمرا نظر ايندئي. ها. هڪڙو اتي لکيو آ. ناهي اتي يار توکي تڪڙ آ الائي ڇا جي، بس يار وڃ مان کي. هي يار مونکي ٻڌاء فقير مونکي 500 روپيا ٿا وڃن. هڪڙو ڪمرو ٽپي ٻيو ڪمرو ٽپي ٽيون ڪمرو ٽپندين ته ان ۾ ٽي ڏاڪڻيون هوندئي. ٻڌ ڇا ٿيو فقير؟ ڇا ٿيو؟ يار چڪر اچي ويا آهن، الائي ڪهڙي منزل ٿو ٻڌائين تون به ٻڌائين سينتريان نه ٿو. ٻڌايان ته ٿو يار توکي به الائي ڇا ٿيو آ. ايڏا پئسا ويا اٿو ڇا؟ 500 رپيا هاڻي ڪا مذاق آهي نه مزوري ڪري آيو آهيان 500 رپين جي اهو 500 هوندي آهي غريب کان. ها. ها پوء؟ ادا ڏاڪڻيون ٽپندين ني ته ان ۾ ڪمري ۾ ٽي جيڪو آهي سيفيون هوندئي. هڪڙي سيف ڏسي، ٻي سيف ڏسي، ٽين سيف ڏسندين ته ان ٽين سيف ۾ ٽي خانا هوندئي. اتي به ناهي. هاڻي خانن ۾ هوندو. ڀون واري ڇڏي يار تون ته. ٻڌو. او خانا ڏسندين ٽي، هڪ خانو ڏسي، ٻيو خانو ڏسي، ٽئين خاني ۾ ڏسندين ته ٽي تصويرون هوندئي. ٻڌوئي؟ پوء انهن مان هڪڙي تصوير ڏسي، ٻي تصوير ڏسندين، ٽين تصوير هوندئي باهو بليء جي. ان باهو بليء جو قسم آ مان کي تنهنجي فقير جي ڪا خبر ناهي. اڙي مون کي ڦڪاٽي ڦڪاٽي هلي فقير کي پڇان منهنجا 500 رپيا هن مهل ويا هوندا الائي ڪاٿي. هن مهل فقير ڪاٿي انجواء ڪندو هوندو. هي هاڻي باهو بلي. اڙي جيڏو مون کي مٿو ايڏو هڻايو آ، هيڏي منزل وڃي ڏسي ٿي. بس ايترو چاهيان ته مونکي فقير ناهي ڏٺو مونکي ڪا خبر ئي ناهي مان هليو وڃان. نڪرائي ٿو يار وڃ اڳ ۾ رسيدو ڪري ڏي. مٿو کاڌو ٿي. ڪاٿو واهه ڪاٿو هن مهل فقير منهنجا 500 کپايا نه مان توکي نه ڇڏيندس. وڃ وڃ هاڻي هل. 500 رپيا توکي مليا آهن ڊانس ٿيندو پائين ڇوڙ توکي ته مان هن کي چيو 10 رپيا وڃي وٺي ٿو 500 ڇو وتا اٿس. مان ڪاٿي 500 وتا ٿي مال ڀائو. صاحب الله هن هو مڙي آيو آ جو 500 رپيا ڏي. مان 10 وتا ڀاء هن پنهنجي طرفون مون کي پئسا ڏنا توهان جي لاء ته ڪونه ڏنا. منهنجا 10 ڏنائين. پنهنجي طرفون ڏنائين تنهنجا ڏنا ئي ڪونه. يار هاڻي وري لائي يار کي ڪاٿو ڳوليان اهو به ويو هليو هو مون کي اتي بيٺو هوندو هن مون کي تنگ ڪندو. ڇڏ مان اڃا نه سڄو ڏينهن ڀڄي ويندي ڀڄي ويندي ڀڄي ويندي مان کي لائي يار کي گهرائڻو آ. اڙي سڄو ڏينهن پنن جي ڇا ٿيو. هيڏي بيهه مان هيڏي بيهه مان مان هن کي ٿلهي کي به ڪٽيو آهي ور تون به داداگيري ٿو ڏيکارين هي ڪهڙي شراب الله جو نالو ٿي ڇڏ هيڏي ڏس 10 وٺو سندا واپس ڇڏ پچر منهنجي بيهه کڻ سندا 10 الله ڪندو ته ڪاٿي پنندو ته 20 وٺ 10 جي جاء تي الله سائين اڄ روزي نه ٿي آ. هيڏي ڪمائي آ يا. تو پني نه ڏٺو آ پني ۽ تون کائي نه ڏٺو آ. مونکي ته گڏ کڻي فقير ڇا ڪندين. اڇا 10 ٻيا به وٺ جان ڇڏ منهنجي ته مان هاڻي ڪو ڌنڌو ڌاري ڪيان. 20 رپيا ڏي مون لاء 5 ڏجي مان شروعات ڪئي صرف 20. فقير هي ڀلا مون کي به فن ڏس ته ڀلا ڪيئن اهو ڪمائي ڪهڙي طريقي سان ڪمائي ته مون کي ڏس مان به پنڻ شروع ڪيان ڀلا. بابا در در تي وڃي پن. الله جو نالو ها بابا الله جو نالو صرف کڻا الله جو نالو وڏو معنی نه لهڻو نه ليکو بابا نالو الله جو خانداني فقير آهون اسان بابا. بابا الله مولا گنجڙي ته پيا اڃا تون ڏهه ڏي ته پوء بس ڏس ڪن مان پنا. بابا هاڻي 50 ته مان ئي نه ڪمايو آ ٿورو ٿي آ. هي هيڏا پئسا کڻي وڃي 50 به نه ڪمايو ٿي 500 رپيا هڻي هلي هن کي مان ڇا ڏيان. لائي کپائي ڇڏي. ها لائي کپي وئي 500 ڏي مان. او فقير سان مان وڙهي پيا فقير به چيم پنهنجي طرف مون کي هن ڏنا آهن 500 رپيا. تون لاء چئين صاحب. تون لاء چئين هن پاسي ٽپ ڏئي ٿو هيڏو ڪم کان آهي ٿو ڪم ايڏي لائي ۾ ڪمائي آهي 500 رپيا ڪڍي بيهي رهو ٿا. مان هن کي 10 رپيا ڏئي ڇڏيان ها ته اهو ڀلو هيو. ڳچ هن غريب کي کلا آيا آهن هن غريب کي کلا آيا آهن تنهنجي 500 جي ڪري هل هاڻي.